بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاہ۔ من عزیزاں، مرچگیں حدیث میں کتاب عمدۃ الاحکام، باب الصیام، باب افضل الصیام وغیرہ تہ چیرا امام عبدالغنی المقدسی ءَ مبارکیں حدیث ذکر کتگاں، مرچی ما وانیں انشاءاللہ۔ اے اولی حدیث راوی محمد بن عباد بن جعفر قال، تابعی صحابی جست کتگے، سألت جابر بن عبداللہ، جابر بن عبداللہ رضی اللہ عنہ جست کتگے کہ انہی النبی صلی اللہ علیہ وسلم عن صوم یوم الجمعہ۔ اے ہمے روچگے، ہمے اے حدیث ءَ ہمے مارا سرپدی ءَ داں کہ رسول صلی اللہ علیہ وسلم چے چیزانی، چے روچانی منع کتا روچگے۔ اے حدیث ءَ اے تابعی ءَ جست کتا کہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ جمعہ روچ ءِ روچگی منع کتا، بزاں ایوکا یکے جمعہ روچ ءَ روچگ بہ بیتیں، ایوکا جمعہ روچ ءَ۔ گڑا اے صحابی فرمائتا، قال نعم۔ امام مسلم ءِ روایت زیادہ ہستیں کہ انچو امام عبدالغنی ءَ ذکر کتا، ورب الکعبہ۔ گوشتگی ہو کہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ منع کتا ایوکا یکے جمعہ روچگ بہ بی۔ ایوکا جمعہ روچ ءَ تو روچگ بہ بے، اے چیز رسول صلی اللہ علیہ وسلم ءَ منع کتا۔ بلے اگاں ترا یا روچے پہ روچگی و مردماں گو بلکیں شنبہ روچ ءَ رمضان بی، گڑا تو اے روچ ءَ روچگ بے، اگاں نہ بے تو اے روچ ءَ، انچو علماء کرام فرمائتا کہ تو اے روچ ءَ روچگ بے۔ بلے یکے گوشی ما نفلی روچگے، سنتی روچگے ما داراں، ثوابی روچگے ما داراں، جمعہ روچ ءَ ایوکا، گڑا انا اے روچگ، اے روچ ءَ روچگ ایوکا مہ بی۔ شر ما چی بکنیں؟ دومی حدیث ءِ جواب استیں۔ دومی حدیث ابو ہریرہ رضی اللہ عنہ روایتا چیں کہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول، کہ ما اشکتا رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، لا یصومن احدکم یوم الجمعہ، یکے جمعہ روچ ءَ روچگ مہ بیتیں، الا سوائے ان یصوم یوما قبلہ او یوما بعدہ، کہ جمعہ یا روچ روچگ پیسر روچگ بی یا پشنبہ روچگ بی گوں جمعہ گوما، بزاں پشنبہ و جمعہ با، او یوما بعدہ یا جمعہ و شنبہ با۔ انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں لہتے حدیثاں تہا اتکا کہ رسول صلی اللہ علیہ وسلم عیدانی روچ ہم منع کتا کہ مردم روچگ بہ بیتیں۔ اولی روچ عید الفطر، کسانیں عید فطر کہ رمضان رند کیتیں، اے روچا ما روچگ بہ بیں، اے ہم منع ایں عزیزاں۔ او عید الاضحی، اضحی عید روچگ ما منع ایں مے واسطہ۔ او ایام التشریق کہ مزنیں عیدا سے روچ رندا، اے روچگانی روچگ بیگ، اے روچانی ہم رسول صلی اللہ علیہ وسلم مارا منع کتا، سوائے کہ ہر یکے قربانی گون نہ بیتیں حجا۔ انچو کہ صحابی جلیل ابن عمر فرمائتا، لم يرخص في صيام أيام التشريق إلا لمن لم يجد الهدي۔ ہر یکے قربانی گون نہ بی، گڑا ایام تشریقاں روچگ بیت کنتے۔ گڑا اے لہتے روچگیانی، لہتے روچانی روچگے سرپدی مارا رسول صلی اللہ علیہ وسلم داتگاں عزیزاں۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹاں، اللہ رب العزت مارا، شمارا درستاں عبادتانی سرپدی مارا بداں و مارا اللہ رب العزت دین سرا عمل کنگے توفیق بداں و مے روچگیں اللہ رب العزت قبول بکناں۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.